رۇسىيە فېدېراتسىيە كېڭىشى پۇتىنغا رۇسىيە چېگرىسى سىرتىدا قوراللىق كۈچ ئورۇنلاشتۇرۇشقا رەسمىي ھوقۇق بەردى. رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەندە مۇنداق دېدى: رۇسىيە دونېتسك ۋە لۇخانسكنى ئۆزلىرىنى ئاساسىي قانۇندىكى ئىگىلىك ھوقۇقى بىلەن ئۆزلىرى جاكارلىغان چېگرادا ئېتىراپ قىلىدۇ. بۇ رايونلارنىڭ ئۇ يەردە چېگرىسى بار. زۆرۈر تېپىلغاندا ۋەدىمىزنى ئادا قىلىپ، ئەسكەرلىرىمىزنى دونساپتا ئىشلىتىمىز. ئىگىلىنىشىچە، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن بىلەن كۆرۈشكەندە، ئامېرىكىنىڭ تەيۋەننى ئىشلىتىپ خىتاينى كونترول قىلىشقا ئۇرۇنۇشىنىڭ خاتالىق ئىكەنلىكىنى ئېيتقان ۋە ۋاشىنگتون مەجبۇرلىغان نۆۋەتتىكى رىقابەتنىڭ توقۇنۇشقا ئايلىنىشى مۇمكىنلىقىنى كۆرسەتكەن. ۋاڭ يى تېلېفوندا بلىنكېنغا تەيۋەننى ھىندى تىنچ ئوكيان پىلانىغا كىرگۈزۈشكە ئۇرۇنۇشلارنىڭ ھەممىسىنىڭ خاتا سىگناللارنى ئەۋەتىدىغانلىقىنى ئېيتقان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن رۇسىيەنىڭ ئۇكرائىناغا قاراتقان قەدەملىرىنى تاجاۋۇزچىلىقنىڭ باشلىنىشى دەپ تەسۋىرلەپ، رۇسىيەگە قارىتىلغان جازانىڭ بىرىنچى قىسمىنى ئېلان قىلدى. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ئەنگلىيەنىڭ رۇسىيەنىڭ بەش بانكىسى ۋە ئۈچ كىشىگە جازا يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ تاشقى مۇناسىۋەتلەر يۇقىرى دەرىجىلىك ۋەكىلى بوررېل 27 شەخس ۋە ئورگان جازا تىزىملىكىگە كىرگۈزۈلدى، دېدى. خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا كونا مەھەللىلەرنى ئۆزگەرتىش نامىدا ئېلىپ بارغان ئەنئەنىۋى ئۇيغۇر مەھەللىلىرىنى چېقىپ بىنالاشتۇرۇش ۋە ئاھالىلەرنى تارقاقلاشتۇرۇش ھەرىكىتى داۋام قىلماقتا. خىتاي دائىرىلىرىنىڭ ئاشكارىلىشىچە، ئۇيغۇر ئېلىدا 2021-يىلدىن 2025-يىلغىچە 870 مىڭ تۈتۈنگە چېتىشلىق 5761 كونا مەھەللە ئۆزگەرتىلىدىكەن. كۆزەتكۈچىلەرنىڭ قارىشىچە، خىتاينىڭ مەقسىتى بۇ ئارقىلىق ئۇيغۇر ئاھالىلىرىنى تارقاقلاشتۇرۇش، ئۇلارنىڭ ئەنئەنىۋى مىللىي تۇرمۇش شەكلى ۋە جەمئىيەت قۇرۇلمىسىنى پارچىلاپ، ئۇلارنى تېخىمۇ مۇداپىئەسىز قويۇش ئىكەن. ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋېن دېر لېيېن رۇسىيە بىلەن بولغان كىرىزىستا ياۋروپانىڭ رۇسىيە گازىغا بەك تايىنىدىغانلىقى، ئۇلارنىڭ تەمىنلىگۈچىلەرنى كۆپ خىللاشتۇرۇشى ۋە قايتا ھاسىل بولىدىغان ئېنېرگىيەگە كۆپلەپ مەبلەغ سېلىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. ئامېرىكا ھۆكۈمىتى 2021-يىلدىكى ساختا شۆھرەت قازانغان شىركەتلەر تىزىملىكىنى ئېلان قىلدى. بۇنىڭ ئىچىدە تېڭشۈن ۋە ئەلىبابا قاتارلىق خىتاي داڭلىق تېخنىكا شىركەتلىرىمۇ بار. ئۇچۇرغا قارىغاندا، بۇ تىزىملىكتىكى شىركەتلەر ساختا ماركا ئىشلىتىش ۋە نەشر ھوقۇقىغا دەخلى تەرۇز قىلىش بىلەن ئەيىبلەنگەن نۇرغۇن ئېلېكترونلۇق سودا تور بېكەتلىرىنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. بۇنىڭ ئىچىدە تېڭشۈن ۋە ئەلىبابا قاتارلىق بىر قاتار خىتاي ئېلېكترونلۇق سودا تور بېكەتلىرىمۇ ئالاھىدە كۆرسىتىلدى. رۇمىنىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋاسىلىي دېمكو، ئەگەر ئۇكرائىنانىڭ زېمىنىغا ئىشغال قىلىنسا، بىز 500 مىڭدىن ئارتۇق ئۇكرائىنالىق مۇساپىرلارنى قوبۇل قىلالايمىز، دېدى.